السلام علیکم مرګرو تر دې ګیرې شپېلې جوړوي او ځان یې دومره ستړی کړو، اوس شپېلۍ نوره جوړه کړله، خو دا ژبه یې نه برابرېږي. نو دی یوه ژبه پکې کېږي یا لرې کې بیا پکې بله کېږي. یو غټه کسه جوړه کړله او لوبکی پسې کتل دی، لوبکی ورته هغه پروت دی، چوری دی. د لتینو له ژبه جوړوي بیا یې دا ځای نل کټ کړي او غټه خواري ورسره وکړي، بیا په نل کې سوري وکړي. او تر ده ته څو ورکې؟ ها، په څو؟ لږ په تېزه ووایې. لس. څه په 10 روپۍ؟ دا خو اواز نه کوي. نو دا ریتی غونې شپېلۍ جوړی دی، لکه چې د نل په څه شپېلۍ مړه، خو دی اوس خپل یو شوق دی. نو دا اوس که غوږ کې پکې ښکلي په سیخې پسې ګرم کړی، پای کې د پنځه سوري کړي. دا اوس نل دی، ټیک شو. دا یو له ژبه جوړه کړې ده، ټیک شو.